السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، یوٹیوب چینل ایم جلیل آفیشل۔ امید کروں تساں سارے دوست بھرا خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم اور فضل نال تاں کرنا۔ ویڈیو شروع کرݨ پہلے ساری چھوٹی ریکویسٹ ہے، چینل کوں سبسکرائب کر کے بیل آئیکن پریس کرو تاکہ آوݨ والی ویڈیو نوٹیفکیشن جلد ملے۔ اڄ موسم کافی خوبصورت تھیا کھڑے اور چوتھا ݙیہاڑ ہے اڄ کراچی دے وچ بارش کھڑ ڳئی ہے، بارش نہیں رکدی پئی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ماحول، خوبصورت نظارے بھراواں کوں آئے ہوئے ہیں ݙکھاوݨ۔ سارے ویڈیو نال جیڑھا جڑے رہسو تو انشاءاللہ خوبصورت خوبصورت نظارے۔ ماشاءاللہ روڈ تے کافی زیادہ پاݨی ہے، اتھاں وی ونڄ کے تہاکوں ݙکھینداں۔ سامݨے تہاکوں نظر آندا پیا جناب، اے جنریٹر دے نال پاݨی کڈھیے نے، کافی زیادہ پاݨی تھی چکا ہے۔ اور سامݨے جیڑھا نا اے آئس کریم پارک ہے، آئس کریم پارک والے روڈ تے موجود ہے۔ انشاءاللہ تہاکوں میں انشاءاللہ اڳوں تے ڄل تے بھراویں کوں ڄل ݙکھیندے ہیں نظارے، خوبصورت خوبصورت نظارے ڄل ݙکھیندے ہیں بھراویں کوں۔ ماشاءاللہ کافی ویسے ہی خوبصورت ماحول تھی چکے ہیں۔ انشاءاللہ تہاکوں جیڑھا نا پرلے روڈ تے ڄل تے انشاءاللہ ماحول ݙکھیندے ہیں بھراویں کوں اور خوبصورت خوبصورت ماحول ݙکھیندے ہیں۔ چلتے ہیں اپݨے سفر تے۔ ساݙا مقصد اے ہے بھراویں کوں ماحول ݙکھاوݨ، روڈ ݙکھاوݨ۔ اساں اپݨے مقصد نال ٹردے ہیں۔ بھراویں ݙیکھ گھنو کتنا روڈ دے اتے جیڑھا نا پاݨی بھریا کھڑے۔ اور ہیں جا کوں تاں کافی لوک ہی سنڄاݨدن، کیونکہ کراچی دی مشہور ترین جگہ ہے نیو ٹاؤن پولیس اسٹیشن تھانہ۔ اے وی ݙیکھ سڳدے ہو تہاکوں جیڑھا نا تالاب بݨیا کھڑے پاݨی دا۔ اتھاں وی کوئی جیڑھا نا انتظامیہ نہیں، بوتل وغیرہ، رکشے بیچارے روڈ والے ٻہوں تنگ ہن، پریشان ہن۔ اتھاں کوئی انتظامیہ نہیں پڄ سڳیا جیڑھا ہیں پاݨی کوں ختم کر سڳے۔ سب توں مین جگہ بھراویں کوں میں ݙکھال چھوڑاں، اے سب توں مین جگہ بہادر آباد چار مینار چورنگی دو راستہ ونڄݨ دا۔ اے گھنو کیویں سیلاب بݨیا کھڑے، گاݙیاں کوں، موٹر سائیکلاں کوں بہت مشکلات دا سامݨا کرݨا پوندا پئے۔ کافی جھاڳ دیاں جھاڳ دیاں پاݨی وغیرہ جھاڳ جھاڳ تے اپݨے پتر رحمان دو پہنچ چکے ہیں۔ السلام علیکم ادا۔ رحمان بھائی، رحمان بھائی، کیا حال ہے بھرا؟ ادا بسم اللہ بھرا، رحمان جان، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ۔ مظہر بھرا؟ ادا، ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، دعا۔ طبیعت سیٹ ہے نا؟ طبیعت تاں ٹھیک ہے، مگر اے بارش جیڑھی آئی کھڑی ہے، توں سݙوائی کھڑی ذرا۔ میرا بھرا ݙیکھ۔ روڈیں تے ݙیکھ، پاݨی سارا جمع تھی ڳئے، راستہ ہے کنا۔ تیرے واسطے سپیشل منزل کر تے پاݨی جھاڳ تے ڳئے۔ ہائے وائے، ہائے، تیرے اے محبتاں سپیشل تیرے واسطے، ٻیا میں نہ آواں کݙیں زندگی اچ۔ تیرے اے محبتاں ساکوں ونڄݨ کݙیں نہیں ݙیندیاں۔ کیڑھے نہیں ونڄݨ ݙیندیاں گھر؟ میں تاں ہݨ کݙیں پنجاب ڳئے توں۔ ماحول بھراویں کوں ݙکھا چھوڑوں رکشے دا، اے روڈ۔ اور پاݨی میں بھراویں کوں راستے اچ سارا ݙکھیندا آیاں۔ سارا ݙکھلائی نا۔ سارا پاݨی ݙکھیندا آیاں، روڈیں دے اتے پاݨی کافی تھی چکے۔ پاݨی باقی حکومت دی نااہلی ہے، جیڑھے پاݨی نہیں پئے، نکاسی نہیں پئے کریندے۔ ذلیل تھئے توں میرے۔ ذلیل تھئے۔ اے کپڑے حالات میں بھراویں اپݨے ݙکھا چھوڑاں ہے۔ سارے کپڑے ختم تھی چکے ہیں۔ کپڑے۔ ہاں۔ حکومت دی جیڑھی نااہلی ہے، ہیندی وجہ نے اساں ذلیل تھئے ودوں، پریشان تھئے ودوں، یقین منو۔ ہاں۔ باقی جلیل بھرا حکومت کوں آکھ، سندھ حکومت کوں آکھ، کشے ایندے بارے کشے کرن۔ سوچن آدیاں۔ سوچن ایندے بارے، تے پتہ ہے ذلیل تھئے ودوں۔ ذلیل واقعی تھئے ودوں۔ باقی سنگت ساتھ خوش ہے۔ سنگت ساتھ ساری خوش ہے، لیکن ادا اوں آکھے منہ موڑ توں رکدا کیوں پئیں؟ ہاں ہاں۔ توں بے وفائی کریندا کیوں پئیں؟ جلیل بھرا جوان تاں جوان ہے۔ اساں میرا بھرا بے وفائی کر کیوں پئیں؟ بے وفائی بھاویں کر ڳئے، لیکن اساݙی کوئی قصور کائنی اوندے وچ۔ ہائے وائے، ہائے وائے، بے وفائی کر ڳئے، میکوں پتہ ہے بندہ جیڑھا ہے۔ رحمان بھرا تیری مہربانی، اساں چاہ پلے وی ہے، ٹھیک ہے۔ چاہ پیوݨ دے بعد میں ویندا پیاں گھر، توں ہݨ جیݙے ونڄے تیری مرضی ہے۔ ٹھیک ہے دا۔ اللہ خوش رکھے پیا ہیں۔ ٹھیک ہے، توں کتھے ویندیں، موٹر سائیکل تے آندیں؟ ہاں، میں موٹر سائیکل تے۔ میرا ذرا گلا خراب ہے، دوا ونڄ گھندا۔ اللہ مہربانی کرسی، میں تیرے حق دعا کرساں، انشاءاللہ فٹ تھی۔ ویوریں کوں دعا کرن۔ ویور سارے حق دعا کرو، چھوہرا گلا خراب ہے میرے بھرا دا، اللہ کرے ٹھیک تھی ونڄے۔ انشاءاللہ ٹھیک تھی ونڄے، ویور سارے دعا منگسن۔ کمنٹ سے ضرور ݙسیسو جو بھلی گلا ایندا ٹھیک تھی گلا ٹھیک تھی نہیں۔